رہا کرو، رہا کرو۔ رہا کرو، رہا کرو۔ گوادر ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ ءِ یل نہ دیگ ءِ بگیری ءَ زالبولانی مزنیں کچے ءَ روانکے در اتک۔ اے روانک پدی زر تیاب ءَ بگر داں شہید لالا حمید چوک ءَ آسر بوت۔ اے روانک ءَ گوادر ءُ مکران ءِ مردماں مزنیں کچے ءَ بہر زرت۔ زانگ بہ بیت کہ دسمبر ءِ 26 تاریخ ءَ سرکار ءِ کارمنداں حق دو تحریک ءِ نندانک ءِ سرا ارش کرت۔ بلوچ کماشیں راہشون حسین واڈیلہ ءُ حق دو تحریک ءِ بازیں جہدکارے مولانا ہدایت الرحمان ءِ ہمراہی ءَ دستگیر کتنت۔ بلے انگت تک مولانا ہدایت الرحمان بلوچ ءِ ہچ وڑیں ضمانت منظور کنگ نہ بوتگ۔ بلوچ کماشیں راہشون حسین واڈیلہ، سینیٹر مشتاق ءُ زیبا بلوچ ءَ گوں مردماں تران کنان ءَ گوشت کہ عبدالرحمان کھیتران سئے قتل کنت ءُ پورئیں جہان آئی ءَ را سزا دئیگ لوٹیت، بلے پاکستان ءِ عدالت آئی ءَ را بری کنت۔ مولانا ہدایت الرحمان بلوچ ءُ بلوچ ءِ روزگار ءِ گپ ءَ جنت، گڑا آئی ءِ ہچ وڑیں ضمانت منظور کنگ نہ بیت ءُ آئی ءَ را زندان ءَ کنگ بیت۔ ءُ آیاں گوشت کہ سرکار ءِ انچکیں کریک ڈاؤنی ءَ رند انگہ قوم ءِ جذبگ ءُ جوش ہما داب ءَ انت۔ ءُ آیاں گوشت سرکار مئے سرا توری 70 لٹ شاپی بکنت، بلے ما وتی حقانی واستہ بچلی ءَ پشتا نہ کنزیں۔